अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। जनाब ज़िला लिया तहसील चबारा। मेरा नाम इसमें ग्रामी मुज़म्मिल फ़याज़, वालिद नाम मोहम्मद फ़िरोज़। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। यौम नत्विस समाअ कत्वयि السجل للكتب كما بدأنا أول خلق نعيده وعدا علينا إنا كنا فاعلين. يوم نطوي السماء كطي السجل للكتب كما بدأنا أول خلق نعيده وعدا علينا إنا كنا فاعلين. ولقد كتبنا في الزبور من بعد الذكر أن الأرض يرثها عبادي الصالحون. إن في هذا لبلاغا لقوم عابدين وما أرسلناك إلا رحمة للعالمين. وما أرسلناك إلا رحمة للعالمين. آمنت بالله صدق الله العظيم. الفاتحة.